خب هر یک کارخانه یا که هر یک شرکت هر یک ساختمانی که ساخته می شود دیگه باج گمرکی خودش داره. وقتی که از خارج بار میاره خب مسئله ساختمانی از دیگر از انداز از درآمد، انداز از فایده، انداز از صدها نمود اندازبندی از تاجیکستان. بعضی از انشاءات‌ها یا که بعضی از شرکت‌های هست که از انداز آزاد هستند. یکمش خب شرکتی دوشنبه خوجند که ما داریم، شرکتی ARC، او از انداز آزاد است، هیچ اندازه به دولت نمیسپره. هر ماه میلیون ها سومانی درآمد داره از حساب راننده ها، ماشینایی که میرن میبینن، هیچ یک اندازه به بودجه کشور نمیسپره. مالی دامادی رحمانوف است، هیچ اندازه نمیسپره، از انداز صرف آزاد است. در پارلمان کشور دونم پرورایی که هستن او را آزاد کردگیان. و یک انشاءات دیگر است که از سال 2008 ساخته شده است تا امروز 14 سال میشود از انداز آزاد است. یک هتل، یک گستینسه که با نام سامان ساخته است 14 سال شد اما را میبرند. حکومت تاجیکستان او را از انداز آزاد کرده است. مثال ما را بگذارید. حکومت تاجیکستان شرکتی را که به ساختمان بنای مهمانخانه اسماعیل سامانی در شهر دوشنبه مشغول است از پرداخت انداز و باج گمرکی آزاد کرد. ساختمان این مهمانخانه از سال 2006 14 سال باز ادامه دارد و حکومت هر سال آن را از پرداخت باج و اندازها آزاد می کند، در حالی که صاحبکاران و شرکت های دیگر چنین امتیاز ندارند. در این باره درباره بودجه دولتی جمهوری تاجیکستان برای سال 2021 گفته می شود که متن پوره آن روز 30 نوامبر در پایگاه حقوقی وزارت عدلیه دسترس شد. در ماده 15 قانون بودجه گفته می شود فرمایشگر و اجرا کننده مهمانخانه اسماعیل سامانی واقع در خیابان رودکی شهر دوشنبه از پرداخت انداز از ارزش اضافه شده، انداز از استفاده برندگان راههای اتومبیلگرد و انداز از فایده آزاد کرده شود. تا به حال معلوم نیست مالک بنا کیست، ولی رسانه ها در گذشته اشاره کرده بودند که آن به نزدیکان یکی از مقام های بلندپایه کشور تعلق دارد. به نوشته خبرگزاری از پلوس، فرمایشگر ساختمان دستگاه ریاست جمهوری خب صدای ما باشه با دقت باشید. دستگاه ریاست جمهور کی سجفر عثمان زاده؟ دستگاه رئیس جمهور ده کی است؟ آنها جناب گیتلر حتی داشتیم چی نام داشت؟ رئیس حزب سوسیال عبدالحلیم او هستنه. کی است دستگاه پرزیدنت؟ با اجازت کی این انشاءات از انداز آزاد می شوند؟ دختری رئیس جمهور، دامادی رئیس جمهور، بچه رئیس جمهور، خسر بچه رئیس جمهور، خب و هاکذا. بیرون از همه گیرد آیا یگام نفر حق از انداز آزاد شدن داره؟ چی گپ است خودش؟ این چی به تربیگی است؟ این چی ظلم است؟ برای چی 14 سال شده این انشاءات؟ یک نقطه است. بنام این انشاءات، بنام این ساختمان سالانه هزارها محصولات میارن از کشورهای خارج، ثبت نام میکنن که به فلان هتل برده میشود، فلان گستینسه، چون ما ساختمانچی و هستیم فیرما هم از میسازیم، بودجه گمرک آزاد کرده شود. یعنی که ببینین هزارها بار میارن با نرخ میلیون ها سامانی از انداز آزاد هستند. هیچ اندازه نمیسپارن این شرکت، نه از درآمد نه از فایده، هیچ چیز. چی گپ است خودشین؟ ای کی باز قانون کشور برای اولاد رئیس جمهور از انداز آزاد کرده شد؟ از کی باز؟ کدام قانون شما به امضا گذاشتین؟ پارلمان کشور باز هم بحث سر شما، موضوع سر شما میرود. شما تخ پرورای فرمای رحمانوف، شما چی کاری را برای ملت کردستین؟ شما چی چاره بینا را، چی انشاءات ها را امضا گذاشتین؟ شما چی ظلم، چی جنایت در حق ملت کردستین؟ آیا ساختمان یا که شرکت یک جوان، یک شهروند تاجیکستان فرقیت از شرکت دختر رئیس جمهور داره؟ چی فرقیت داره که باید که از انداز آزاد کرده شود، در حالی که معلوم است شرکتی کی است؟ معلوم است دیگه جمهوری تاجیکستان است و اجراگرش شرکت اسماعیل سامانی عصر 21. به نوشته این رسانه بودجه ساختمان 30 میلیون دلار را تشکیل می دهد، اما 14 سال باز پیاپی امتیاز گرفتن بناکاران این مهمانخانه
шаку гумонҳоеро ба миён овардааст. Коршиносон аз ҷумла мепурсанд ки чаро сохтмони ин меҳмонхона ҳангоми гузоштани санги асос бо ширкати президент Эмомалӣ Раҳмон марти соли 2006 1.5 сол гуфта мешуд, аммо 14 сол боз идома. раҳмонов чаро дурӯғ мегӯӣ? эй бача, ту раиси ҷумҳур ҳастӣ, ваъда доди ки 1.5 сол мо як ҳодгастницара шумо дар 14 сол оғи лаёқат ва тавонои қудрати шуморо як ҳукумати заифа бинӣ. дар 14 сол шумо 4 девола бардошта наметонӣ. бигзор мардум дар ин масъала суҳбат кунанд. занги дигар. алло, салому алайкум. алайкум ассалом. ака сози хубӣ, саломатиё созай? ташаккур, ташаккур, бафармоед. зиндагиё ҳама созай ака? бад нестем, шукр. ягу ҳами намедонӣ ки ҳами раҳо кай ҳуй мешавад Тоҷикистон будем? раҳо кай ҳуй мешавад? ҳао. билет қимат аст ҳозир? раҳо ҳуй аста, билет қимат аст. не, мақсад раҳое ки пастияни ҳуй мешаванд ки пешчара ҳуй мешавад намедонӣ охӣ? намедонам, ман чанд сол шуд дар сафорат кор намекунам ки ман бидонам чанд кай боз мешавад. ман ҳеҷ маълумоте надорам дар ин масъала. не охӣ шумо медонед ки сувета мекушанд, гирон мекунанд, одаморо угражат мекунед. ман ҳами савола хостум бипурсам ки мақсад ҳами раҳо кай ҳуй мешавад? кира угражат кардем? кира ягон каса угражат кардем? ҳо, наво як каса угражат кардем пеш ҳами апашка. чӣ гуфтем? Чӣ гуфтем? гуфтем ки номеротон набутен кадаи чӣ мо занг бизанем ку дар хонаи шумо сувет ҳаст, нест? ба ми угражат буд? конечно угражат. чӣ хел? охи угражат кадести шавад ту ӯ одама маҷбур кадести ки мақсад ту номери рақамота бутем ман ту дар занг бизанам ку дар хонаи ту сувет ҳаст ё не? охай мардума фиреб кунам вақти як чизи дурӯғ аст ман хоҳам исбот кардан, ҳамин угражат кардан аст, таҳдид кардан аст. охи унаву ҳамон одам худаш занг зади на худат ба чашмои худат диди ака ки мақсад дар хонааш свет буд аст, на чӣ ки гап зад? хоб дар хонаи ӯ свет буд аст, дар дигар ҷо свет нест? свет аст ҳама ҷода яъне? охай не, баъзе ҷоҳода ҳастай ки мемирад. ӯ мега ки свет ҳастай, мега шумо дурӯғ мегӯед, свет ҳастай. ман хостам исбот бикунам ки оё воқеан ҳамун нафар дар хонааш свет дорад ё ки на. шояд дивиҷо гирон кард, шояд аммо қувваи балғ бовар дорад ки лимит аст дар Тоҷикистон ё ки на? яъне ҳамин эҳтимол дорад ё ки на? ё ман дурӯғ мегӯм? не ака ман намегӯм ки мақсад ака чӣ хел бигӯм, ман намегӯм ки свет намемирад, ака мемирад. мақсад хеле паста, яъни пони намекушанд охӣ. ҳамин як моҳи охир ҳар шаб мекушанд, ҳар рӯз мекушанд. дурӯғ мегӯм? не ака ман чиёда кор надорам, ҳамин мақсад ҳамин нашуд ҳамин рафт мақсад бипурсим гуфтам. ман гуфтам ки ман на дар вазорати корҳои хориҷӣ кор мекунам, на дар сафорати Тоҷикистон кор мекунам. ман маълумоте надорам, чун дар дасти ман нест ҳеҷ чизо ки ман бояд ҷавоб бидем ки хоб роҳҳо ҳафтаи дигар боз мешавад. роҳҳо замоне боз мешавад ки ин мардум камарша мебанда пеш сафорат мерава, ҳамун саторуфа меқапа аз гӯшаш мега иҷа биё роҳҳоро боз кун. ҳама роҳҳо боз аст, Тоҷикистон баста аст. дигар кишварҳо роҳат меравем, ман Тоҷикистон рафта наметавонам. гуноҳи ман аст? хеле суханои хуб гап мезанӣ ака, 100% гапе. саломат бошед, ташаккур. гап нест ака, зинда бошӣ. худо нигаҳбон.